يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء. اے ایمان والو منی سے کسان جو کڑے ساسو دین لرام ٹوکے اور لوے دائیں کسان نہ چور کڑی شیرو تا کتاب ساسو نمخ کے اور نور کافران رہم دوستان. واتقوا الله إن كنتم مؤمنين او يرك إذا لانا كتاس إيمان والأيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. کلش تاسو آواز ورکو اے خلق تمانز دپارا گرزیدی دی آواز لرہم لبے توقع لبے داد دیو جنشدہ قوم دی بے اقلام. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. تو ایدی تے کتابیانو بد نگڑے تاسو زمونہ مگر دائیو خبران چمگا ایمان داوڑے پا اللہ او پائے کتاب چمگ تنازل شیرے او پائے کتاب جنازل کری شیرے مخیم او عقیدہ زمین دارا چستاسو دیر کسان دینا فرمان. قل هل ننبئكم بشر من ذلك مصوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت. تو خبر درکم تاستا بڑی ناکار سرد دینا پہ اعتبار دا بدلی سرد اللہ طرفنا دین دا غشاش اللہ پی لعنت کری اور غضب کری بابان نے جو کری دائی نشادوگان و خنزیران اور بندگی کی تطاغوت. اولئک شر مکان واضل عن سواء السبیل. دا کسان دین ناکارا پہ اعتبار دا زیم اور دا دیر گمراہ دی دا برابر لارنا. وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا وَقَدْ دَخَلُوا بِالْكُفْرِ وَهُمْ قَدْ خَرَجُوا بِهِ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا كَانُوا يَكْتُمُونَ. او کلچ دی راشی تاوستا دیوئی منخ ایمان ناوڑے حال دار داخل شوی سرد کفرنا وطلیوی سرد کفرنا اور اللہ رے پویا پائے بانی شری سپٹھئی. وترى كثيرا منهم يسارعون في الاسم والعدوان واكلهم السحت لبئس ما كانوا يعملون. اين تديرو خلق الذين عاجز غليق وکارونو دو گناہ کولو دو ظلم کولو کے او دو خڑلو دو حراموں کے خامخابت یا عمرنا شریع کئی. لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الاسم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون. ولئن من قیدی درا خدا پرس خلق و نور علماء دوائناد گناہ ناو دا خڑلو دا حرامنا خامخابت دیا کارنا شدیئے کئی. وقالت اليهود يد الله مغلولا غلت ايديهم ولعنوا بما قالوا بل يدعوا مبسوطتان ينفق كيف يشاء. اوائی یہودیان لاس اللہ تعالی بن کرشیری بن کرشی لاس نظر یہودیان و لعنت شیدی باندے بسودا وینا شدی وین بلکہ لاس نظر اللہ تعالی و فراخ دی خرچ کی جسرنگ واری. وَلَيَزِيدَنَّ كَثِيرًا مِّنْهُمْ مَا أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ طُغْيَانًا وَكُفْرًا. او خامخا ڈیری زیادتی کی ڈیرو کسان لرزدینا ہا کتاب نازل شیطا تستاد رب طرفنا سرکشی و کفر دین. وَأَلْقَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. اور چولے مقدری پر منس کی دشمنی کاراؤ کینے کولیو بلسرات تر قیامت پوری. کلما اوقدوا نارا للحرب اطفاها الله ويسعون في الارض فسادا والله لا يحب المفسدين. ہر کلا چبل کی دی اور دپار جنگ مڑ کیا اور در اللہ تعالی
کوشش کی دی بزمگا کی فساد کو لو اللہ تعالیٰ نخو ہے فساد کو مکل رام ولو ان اهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولادخلناهم جنات النعيم او کدی کتاب والا ایمان راوڑے او ځان ساتلے مخالفت اللہ اور رسولنا خامخا لرکڑے بمگا ددین گناہون ندیم او خامخا داخل کڑے بمگا دل را جنتنو دنعمتنو تام ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم او کدی خلقو پابندی کرے تورات و انجیل او دائے کتاب جناز شیردی طرف طرف نام خام خادی و خوراکون کولے پورت طرف دیو لاند رخوز طرف نام منهم امت مقتصدت وکثیر منهم ساء ما يعملون باید دین یوڈل اشتا فحق بان روان اور دیر دین دی بدا عملنا شریع کئیم